بسم الله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه۔ من عزیزاں، شمئے حال چطوریں؟ رمضان ءِ مرچیگیں روچ ءَ، رمضان ءَ چچو روچ گوستہ؟ شما چچو چکر ءَ قرآن در برتہ؟ شما روچگ بیتگے، وتی روچگ چطوریں؟ شمئے روچگ، وتی روچگ شما چطور داشتہ؟ اے جستاں وتارا بکنے و جواب ہم وتارا بدیے۔ و ہر یکے کمزوریں، گڑا آ گیشتر توکل بکن اللہ رب العزت سرا و گیشتر عبادت بکن۔ و ہر یکے عبادت کنگائیں، قرآن دربرگائیں، آ ہمے جہد سرا ہم گیشتریں جہد بکن۔ چمیکہ ہمے ماہیں کہ اللہ رب العزت ءَ برکتیں، بابرکتیں ماہے کتا و اجر و حسنات ہم گیش باں۔ گڑا اے وہدا ما ضائع مکنیں عزیزاں۔ مرچگی مئے حدیث عزیزاں، کتاب الصیام چیرا چہ امام عبدالغنی المقدسی ءَ فرمائتا کہ باب الصوم فی السفر۔ فقہی کتاب انتہا یا بہ کہتے کتاب چی اے چیزے، کتاب اے چیزے۔ اشی ءَ رند پہ لہتے چیز کہتے فروع، چارکی چیزاں۔ اے چارکی چیزاں اشاں چی بیبان کہتے ہیں۔ عربی تو کہتے ہیں باب، باب اے چیزے، اے چیزے باب بزاں فرعی مسئلہ اے۔ ادا باب الصوم فی السفر۔ بزاں اے باب چیرا امام ذکر کنتے ہما احادیثاں کہ سفرا تو بے، گڑ تو روچگ بے، اگہ انا تو روچگ بے یا دپچ بے۔ سفرا اے روچگی تر تکلیف داں، اگہ تکلیف نہ داں، اگہ اے احادیث ہما وہدے بیتگاں کہ جہاز نہ بیتا، گاڑی نہ بیتا، ہمچو وسیلت نہ بیتا کہ مردم سفر کن راحتیں، تکلیفی توکا بیتیں۔ اے احادیث رسول صلی اللہ علیہ وسلم ءِ سفر ءِ بابتایاں و اے احادیث قیامت روچا تک ہستاں و اے احکام قیامت روچا تک ہستاں۔ ہنچو کہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، السفر قطعة من العذاب۔ سفر عذاب یک ٹکرے۔ ہرچ وڑا مردم بہ بی، سفرا تکلیف بیتیں۔ ذہنی تکلیف بی، بدنی تکلیف بی، مردم تکلیف بی۔ گڑا اے احادیث ما انشاءاللہ درستاں وانیں۔ اے دیوانا و دیم دیوانا و آخرا انشاءاللہ ما سجیں احکاماں مختصریں طریقے سجیں نگوشیں انشاءاللہ۔ اولی حدیث باب چیرا، عن عائشة رضي الله عنها أن حمزة بن عمرو الأسلمي قال، عائشہ رضی اللہ عنہا حدیث روایت کتا، ام المؤمنین عائشہ بنت الصدیق، الصدیقہ بنت الصدیق رضی اللہ عنہما، رسول صلی اللہ علیہ وسلم لوگی، دنیا ہم جنتا ہم، ہنچو کہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا۔ پاک دامنیں جنین عائشہ رضی اللہ عنہا۔ اشی پاکی گواہی اللہ رب العزت قرآن تہا داتا۔ اشی فرمائتا عائشہ رضی اللہ عنہا قال کہ ان حمزة بن عمرو الأسلمي قال، حمزہ بن عمرو الاسلمی فرمائتا، قال للنبي صلی اللہ علیہ وسلم، گوشتگی رسول صلی اللہ علیہ وسلم واسطہ، أصوم في السفر؟ کہ یا رسول اللہ، ما سفر حالتا روچگ بباں اگہ مباں؟ عائشہ رضی اللہ عنہا فرمائے، وكان كثير الصيام، یعنی باز روچگ بی، معروف مشہور کہ پلا مردم باز روچگ بی، اے ہمشاں چہ یکی بیتا۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، إن شئت فصم وإن شئت فأفطر، کہ گوشت کہ تو اگاں تو لوٹے روچگ بہ بی، اگاں تو نہ لوٹے کہ روچگ بہ بے، گڑا دپچ بہ بے۔ او عائشہ رضی اللہ عنہا ما گو عزیزاں کہ حمزہ ابن عمرو الاسلمی باز روچگ بی۔ گڑا رسول صلی اللہ علیہ وسلم دوئیں چیزانی اجازت داتا اے حدیثا۔ و اے چیزا ہم عزیزاں یک دلیلے ہستیں کہ رسول صلی اللہ علیہ وسلم صحابیاں ہرچ وہدہ رسول صلی اللہ علیہ وسلم ہمے جست کتا کہ آیانی دینا یک فائدہ بہ بی۔ چوشیں جست نہ کتو کہ چطور ما دنیا ءَ سیر ببیں۔ غالبیں زیادہیں جست صحابیانی اے چیز بابتا نہ بیتا۔ یکے کہتیں رسول صلی اللہ علیہ وسلم کہ اوصنی یا رسول اللہ۔ یکے کہتیں کہ رسول صلی اللہ علیہ وسلم من تئی ہمراہداری لوٹاں جنتا۔ یکے لوٹی دنیای مسئلہ، اے صحابیانی غم نہ بیتا۔ اے آیانی دلا نبیتا۔ زیادہ جست صحابیانی ہمے بیتا کہ چطو آ سرا کامیاب بباں۔ گڑا اے حمزہ بن عمرو الاسلمی حدیث و رسول صلی اللہ علیہ وسلم گپا، و انشاءاللہ دیم دیوانا ما دگہ حدیثے ہمے چیز بابتا زیریں۔ اللہ رب العزت کرما دعا لوٹا کہ مارا شمارا اللہ رب العزت نیک صالحیں عبادت توفیق بتاں و اللہ رب العزت مئے عبادت قبول بکن۔ وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.